الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين صدق الله مولانا العظيم۔ برادران گرامی القدر، اللہ رب العزت بر بندہ خود بسیار زیاد مہربان ہے، حتیٰ کہ در یک حدیث شریف میں آیت کہ اللہ جل شانہ ببندہ خود از 70 چند محبت مادر ہم زیاد محبت می کند۔ برادران محترم، شما بری غور و فکر نمایت کہ یک مادر با اولاد خود چقدر محبت می کند۔ خود طعام خوب نمی خورد ولی با اولاد خود می دهد، خود بر بستر تر می خوابد ولی اولاد را بر بستر خشک می خوابند، و چون اولاد مریض شود پس شب ہارا با او بیدار می گزارند تا آن وقت قرار نمی یابد کہ اولادش تندرست نشود۔ پس وقتی کہ یک مادر با اولاد خود این قدر محبت دارد، پس اللہ جل شانہ با بندہ خود از 70 چند مادر ہم زیاد محبت می کند و او را با رحمت ہائے خود می نوازد۔ ہمیں کہ اللہ جل جلالہ را ارحم الراحمین گفت می شود، یعنی در رحم کنندگان از ہما زیاد رحم کنندہ۔ اگر با انسان والدین، فرزندان، خوشا وندان وغیرہ معاملہ رحم و مہربانی می کند، پس اللہ جل شانہ پر انسان ادھی ہما زیاد رحم کنندہ، و مخصوصاً پر مومنان اللہ رب العزت زیاد مہربان ہم در دنیا و ہم در آخرت۔ اللہ رب العزت می فرمائد ان رحمت اللہ قریب من المحسنین، ہر آئینہ رحمت اللہ تعالی بانیکان نزدیک است۔ در جائے دیگر اللہ تبارک و تعالی می فرمائد وَكَانَ بِالْمُؤْمِنِينَ رَحِيمًا، و اللہ تعالی پر مومنان زیاد مہربان است۔ برادران گرامی القدر، امام بخاری و امام مسلم رحمہم اللہ این حدیث سے رسول صلی اللہ علیہ وسلم را نقل کردان کہ آن حضرت صلی اللہ علیہ وسلم می فرمائد ان للہ مئۃ رحمت انزل منها رحمة واحدة بین الجن والانس والبہائم والحوام، فبها يتعاطفون وبها يتراحمون وبها تعطف الوحش على ولدها، وأخر الله 99 رحمة يرحم بها عباده يوم القيامة۔ اللہ تعالیٰ صد رحمت دارد، تنہا یکی آہاں را در دنیا نازل کرداست، این را بر جنیات، انسانان، حیوانات و حشرات تقسیم کرداست، بس بسبب ہمیں یک رحمت مخلوقات بر یک دیگر مہربانن، بر یک دیگر رحم می کنن، و بسبب ہمیں یک رحمت حیوان بخشی پر بچہ خود رحم می کند، و اللہ تعالی باقی 99 رحمت را برائے روز قیامت مؤخر کرداست کہ بذریعہ آن بر بندگان خاص خود رحم می کند، و این مکمل صد رحمت خاص برائے مومنان است۔ برادران محترم، اللہ تعالیٰ می فرمائد وَرَحْمَتِي وَسِعَتْ كُلَّ شَيْءٍ،
رحمت من عام است ہر چیز را در دنیا. حافظ جلال الدین سیوطی رحمہ اللہ در تفسیر خود در منصور تحت این آیت نوشته است: حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماید وقتی کہ این آیت ورحمتی وسعت کل شیء نازل شد، پس ابلیس لعین گفت انا من الشیء، من ہم در اشیاء یک شے ہستم، پس برائے من نیز در آخرت رحمت اللہ جل شانہ می رسد. پس وقتی کہ اللہ تبارک و تعالی فرمود پس اکتبها للذین یتقون ویؤتون الزکاة والذین هم بآیاتنا یؤمنون، پس زود می نویسم این رحمت را مر کسانی را کہ پرہیزگاری می کنند، در دنیا زکات می دهند، و کسانی کے بر آیات ما ایمان می آورند. پس ابلیس نا امید شد. بعد یہود و نصارہ گفتن کہ ما نیز روز قیامت دری رحمت شامل ہستیم، زیرا کہ ما ہم متقی ہستیم، بر کتاب خود تورات و انجیل ایمان داریم، و زکات ہم می دہیم. پس وقتی کہ اللہ جل شانہ فرمود الذین یتبعون الرسول النبی الامی، این رحمت خاص از کسانی را کہ این شان تابعداری رسول را می کنند کہ امی است. پس یہود و نصارہ نیز نا امید شدند و صد رحمت روز قیامت برائے مومنان خاص شد. رسول اللہ صلی اللہ علیہ وسلم برائے نجات امت خود از نا امیدی و مایوسی بئی شان واقعہ یک شخص کفنکش بنی اسرائیل را ذکر نمود، و این واقعہ را امام بخاری و امام مسلم رحمہم اللہ نقل کردان کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرماید قال رجل لم يعمل حسنة قط لأهلي إذا مات فحرقوه ثم زروا نصفه في البر ونصفه في البحر فوالله لئن قدر الله عليه ليعذبنه عذابا لا يعذبه أحدا من العالمين. فلما مات الرجل فعلوا ما أمرهم فأمر الله البر فجمع ما فيه وأمر البحر فجمع ما فيه ثم قال لم فعلت هذا قال من خشيتك يا رب وأنت أعلم فغفر الله له. یک شخص گناہگار بنی اسرائیل کے علاوہ دیما ہیچ عمل نیک دیگر انجام نہ دادا بود، بلکہ کفن کش بود. وقتی کے موت او نزدیک شد، پس اولاد خود گفت وقتی کے من بمیرم مرا پسوزانید، نصف خاکستر آرا در خشکی باد کنید و نصف آرا در بحر بیندازید. سوگن با اللہ، اگر اللہ تعالی پر من قدرت یافت، پس چنین عذابی دہت کے در مخلوقات ہے کسی را ندادست. این سخن را از ترس و خوف گفت. وقتی کہ او وفات کرد، پس فرزندانش مطابق وصیت او عمل کردن. از طرف اللہ جل شانہ خشکی را حکم نمود کہ اجزائے او را جمع کنید، و بحر را حکم نمود کہ اجزائے او را جمع کنید، و مکمل انسان ساخت. سپس اللہ جل جلالہ بہو فرمود اے بندہ این کار را چرا کر دی،
حیا بر من یقین نداشتی کہ من انسان را دوبارہ زندہ کردمی توانم او پاسخ داد من خشیتک یا رب وانت اعلم، اے پروردگار از جہتی ترس تو این کار را کردم و تو بہتر میدانی کہ من ہیچ کار نیک کردم، از عذاب تو می ترسیدم لہذا فرزندانم را وصیت کردم تا مرا بسوزانم۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماید کہ رحمت اللہ جل شانہ بجوش آمد فغفر اللہ له، پس اورا بخشید۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماید لما خلق اللہ الخلق كتب في كتابه فهو عنده فوق العرش ان رحمتی تغلب غضبی، ہرگاہ اللہ رب العزت مخلوق را آفرید پس در کتاب نوشت آنکھ نزد او بالائے عرشن، ہر آئینہ رحمت من پر غضبم غالب است۔